سيدنا محمد ونبينا وآل إبراهيم أجمعين. خاوتي وخواتاتي، جيت نجاوب هذاك المخزني المروكي اللي طلب من l'Arabie Saoudite الجزائريين كي هزينا علامنا وحنا on est fiers بعلام الشهداء، قال يلزم منا وهاك l'Arabie Saoudite تطلب certificat psychiatrique. شوف يا المروكية المخزنية الخانس، certificat de psychiatrie ديروه لبناتكم اللي حرموا عليهم السعودية، اللي ما كانش نسا وحدهم في l'Arabie Saoudite. حنا جزائريات عندنا passeport نا وندخلوا به وحدنا ونولي وحدنا. احنا ما درناش الحرام والزنا كيما نتوم بناتكم اللي راهم في السجون تاع l'Arabie Saoudite. احنا رانا هنا نديروا فرض تاع الاسلام تاعنا، تاع دين محمد، والحمد لله يا ربي. تبلع فمك يا رخيص تاع الخميسيات، يا ارخص، يا ارخص واحد تتكلم انت على الجزائر ولا شرف الجزائر ولا المرأة الجزائرية. اني قلتها لك، انا راني هنا وجاوبتك. ال certificat psychiatrique ديروه لبناتكم. راني جاوبتك وننجم نجاوبك اكثر. روح الميميسيس تاعك، روح الميميسيس تاعك. ما احنا ربي يعيشنا رئيسنا تبون والجيش الوطني الشعبي والمخابرات الجزائرية. الحمد لله، والله نعمة، والله نعمة. أسجد كل ساعة، أسجد للنعمة والله. وأما الأحبة فالمدينة مسكنهم، فلو سكن المحبين كل المدينة كل المحبين. والله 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 هادو قوم نصروا رسول الله فنصرهم الله. هذا بلد الخير، بلد البركة، بلد التيسير. والله نكن لهم خيرا كثيرا والله. مش أنا، كل المغاربة، كل المغاربة، أهل المغاربة كلهم يحبوا السعودية ويحبوا المدينة ويحبوا مكة. والله يزيد في قرانكم، والله يمتعكم بالصحة، والله يعينكم، والله يكون لكم وليا ونصيرا، والله يرزقكم من حيث لا تحتسبون. اللهم اجعلكم مع النبي محمد صلى الله عليه وسلم على سرر متقابلة إن شاء الله يا رب يا رب. اللهم يجعلكم يوم لا ظل إلا ظله تحت ظله، بالمعاملة الطيبة وحسن الخلق. والله. والله حسن الخلق، والله ما رأينا فيكم شيء. أنا من 2003 وأنا بقي هنا. والله قلت لزوجي أنا ما بغى لا ذهب ولا عمارة ولا بنيان ولا والو، عايزة عمرة كل سنة. وفقني الله لما ما في قلبي. والله أكن لكم الخير. الله يعطيكم كما كنقول المغاربة على قد داك النية ديالكم، كما داكشي كتحبونا الله يعطيكم قد الله. ايش اسمك يا حجة؟ اسمي حاجة زهرة من المغرب، من الدار البيضاء. زهرة، ما شاء الله تبارك الله، حجة زهرة كلامك زي العسل. لا والله. من فين جايب الكلام الحلو أنتم هذا؟ العسل، أنتم العسل إن شاء الله، أنتم العسل. هذا ما فاض به قلبي، والله ما صنعته، والله ما صنعته، هذا فاض به قلبي وهذا حق يقين. عندما تشوفي هنا رسول الله، اللهم صل صلى الله وسلم، عليه وسلم. كيف شعورك؟ لا يوصف، لا يوصف. أمام الحبيب لا شيء أحسن من أن ترى قبر الرسول صلى الله عليه وسلم، لا شيء من أحسن من أن ترى. هذا هي أمنيتي، أنا قلت لك أمنيتي هذه، أنا أمنيتي أن أموت هنا وأدفن في البقيع. الله يسعدك. والله. الله يسعدك يا شيخة الله ويوفقك. يرضى عنكم. والله العظيم انك عزيزة وغالية وعلى راسنا من فوق. والله هذا لو الكلام جيت المغرب، وسام على الصدر. لو جيت المغرب حللت أهلا ووطئت سهلا.